فرمان کہ اے جنین ءَ خرچ ہم کہ کنتی، جنین ءَ ہم ثواب رسی۔ و مردین ہم بے ثواب نہ بی۔ مردین ہم ثواب رسی پہ اے خاطری کہ کٹ و کمائی مردین گے۔ مردین آورت، لوگ ایر کو، نو جنین را اے وس و توان بوت کہ آ چہ ہمشان چیزے بدا۔ و ہمے پیما مال چوکیدار، اگر یک جاہے مردمے چیزے سرا پانگ و شبانگیں، آئی درپان ایں۔ ہنچیں چیزاں ورگی یا استعمال ایں کہ چہ آیاں اگر یک کسانوکیں مقدارے اندازے اگر خرچ بکننت پرواہ نہیں، گڑا اے درپان و شبانگ و چوکیدار کہ اے دروازگ پانگ ایں، اشرا ہم اللہ اجر دنت و آ مال واہند ہم اللہ پاک اجر دنت کہ اشی اجر و مز پہ اے خاطر ایں کہ وتی جرأت و ہمتی کو، واہند و مالک اجر و ہمشی کہ ایمان ایں۔ و عموماً، یعنی عام حالت اے پیمیں وقتاں ہنچشیں مردم کہ اے پیمیں راہ و جاہانی سرایاں کہ یعنی وردنی چیزانی پانگاں یا استعمال چیزانی پانگاں، آ وتی واجکارانا اے چیزیں بگوشنت۔ واجکار کو بہتر کہ وت بگوشنت۔ من شمارا یک قصہ گوش دارائیناں، وتی یک سفری ایں، وتی یک ملکی مردمی ایں کہ مناسبیں خبر ایں گپ۔ من خلیجی سفری آیتوں، چہ العین ءَ ما آہتتوں، روڈ ءِ سرا اوشتاتتوں کہ بیایاں دبئی ءَ۔ گڑا تا دیر ما اوشتاتوں، کسے نہ، ماشینی چیزے، ٹیکسی، کسے نہ اوشتات۔ یک وقتے یک شریں شوقیں ماشینے، یک ہما وقت مطابق یک ورنائیں مردمے اے گوست و چم کپت پہ من، ماشین آنگو سک تیز رونت، راہ صاف ہم، ٹریفک جام مسئلہ، تیز روگا۔ بلے چم پہ من کپت، دور اوشتات و پدا برترت۔ برترت و خیر کہ آ برترت، من شتوں کرے، من گوشی کہ من پہ اے خاطر من پجا آؤ کہ من بلوچ۔ من گوشی کہ من پر تو اوشتاتگوں، سوار بکو برے۔